نه بابا نه نه. هي بابڙو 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 بابو. ٻارهين بجي ڇٽي ٿيندي. هلو هلو ٺيڪ آ ٺيڪ آ لايو لايو لايو. اسڪول جي لاء ڇا ڇا؟ ها هلو ٺيڪ آ اوڪي ٿي ويو ڊن ٿي ويو. سائين گهر وارن سامان چيو آ اهو وٺڻ ٿا وڃون. موٽر سائيڪل ٻاهر ڪڍون. پٽ. برش چيو اٿن ۽ وري پونيون چيون اٿن ۽ منهنجي لاء جوميٽري ۽ هيئر بينڊ. سائين جوميٽري، برش، هيئر بينڊ ۽ ٻيو برش. اسان بازار لڳل آهي اربع بازار ويجهو ئي آهي گاڏي اسان جي تيار آ اسان وڃي ۽ وٺي ٿا اچون توهان کي به ڏيکاريون ٿا. اسان موٽي ٿا هلون ٺيڪ آ. پاڙي ۾ لڳل اربع بازار ۾ پهچي ويا آهيون هاڻي پنهنجو سامان جيڪو آهي اهو وٺنداسين هلي ۽ توهان کي به ڏيکارينداسين اچو. او چاچا سائين پلاسٽڪ ايٽم لڳا پيا آهن ۽ پٽ گهريس ڇا انڪل هي ڀاء بيٺو اٿئي ڀاء بيٺو اٿئي واش روم وارو برش نه آهي ادا اهو هن وٽ ڪانهي ڪو ڪهڙا اهي واش روم وارا نه آهن پٽ ننڍو هجي نه ٺيڪ آهي گهڻي جو چاچا 150 جو هن کان ننڍو اڇا 150 وارو ۽ هي هي صحيح آ پٽ هلو ٺيڪ آ ٻيو ڇا هيو ها ٻيو ڇا بس چاچا 150 با بسم الله ٻيو خير آ نه هوائي چاچو چاچا ڪٿان جا آهيو پاڻ؟ لاڙڪاڻو. لاڙڪاڻو پاڻ ڪير؟ مان لاشاري آهيان بابا. لاشاري چاچا هي ارباب بازار ۾ سامان هڻي ويٺو آ وڏو دڪان آ چاچي جو ماشاءالله سان مهرباني مهرباني. جاميٽري دي دو ايڪ ڪلر۔ Pink pink. یہ جو پڑی ہے۔ یا صحیح ہے کتنے یہ دوست 120 روپیہ ہیئر بینڈ بھی کھپے ہکڑی نا یہ کتنے کی ہے دوست 30 کی 30 روپیہ پوني وہ چھوٹي والي بليڪ نه نه اهي نه پٽ ساديون اهي 20 روپي 30 ٺيڪ آ چار آئٽم ٿي ويا هڪ ٻه ٽي چار ۽ هو پورا ٿي ويا پورا ٿي ويا ڪتني هئي ڀيا 180 یہ لو بھیا مہربانی شکریہ تھیلی میں جرا نا پٹ یہ شاپر میں ڈال کے دے دو یار۔ هليا بابا وٺ۔ دوستو هي دوست آهن بازار هڻندا آهن ڀاڄي ڀاڄي کپائيندا آهن هي ڏسو ٿا پالڪ ٻالڪ جيڪو ڏيکاري ٿو هي هنن جو اسٽال آ هي چاچي جو پٽاٽا بصر کپائيندو آ ڏسو ٿا جوان لڳو پيو آ ۽ هيڏانهن هي ڏسو من لڳا ويٺا آهن رڪشي جي مٿان لوڊر جي مٿان سمهيا پيا آهن هوا بوا اچي ٿي پئي سو هو هو خير خوش طبيعت صحيح آ. سائين هي بازار ۽ اسان پنهنجو سامان وٺي چڪا آهيون ۽ هلون پٽ گهر چلتي ہیں ڀائي مهرباني هلو اچو سائين اسان پنهنجو سامان وٺي چڪا آهيون ۽ پنهنجي گهر ٿا هلون هاڻي موٽر سائيڪل اسان جي هوڏي پرتي بيٺي آهي سائين ننڍڙي فارون جي فرمائش ڪئي آهي يار يي ڪس طرح ڀائي نہیں بابا هي ماڻهو ڪانهي ڪو اڳيان ٿا وٺون هلي هي ڪانهي ڪو هي پيا آهن. هل وٺيس گهڻا وٺنديس؟ 50 روپيه يار هي 50 روپيه کي فالسي ٿي. ننڍڙي فرمائش ڪئي فارون جي. ڪس طرح ہے پاؤ؟ 50 روپيه پاؤ پاؤ دے دو۔ شڪريه. هليا بابا. بس بائيڪ هوڏي بيٺا آهن اچ نه. تو فاروا ٿڌا ٿڌا ۽ کٽڙا کٽڙا هي ڏسو ٿا لڳو پيو آهي ڪوئي ٿيلهي ۾ دکايان پٽ ۽ انايا بٽيء ۾ دکائي ٿڌا آهن پٽ کٽا آهن ها هي منهنجو حصو. هي توهان جي گوار ۽ گوار سان گڏ ۽ چلو آ چانورن جي مانيء جو ۽ ڪڻڪ جي مانيء جي هڪ رڳڙي صبح جي بچيل سو بسم الله ڪنداسين منجهند جو کاڌو اڄ اسان جو اهو آ چانورن جي ماني ڪڻڪ جي ماني ۽ گوار. ۽ هيڏانهن انم ويٺي آ انم ويتي آهي پر معنيٰ وار بند نه ڪرايا اٿئي کليل وار اٿس صحيح آ هي گوار ٻوار اسان کائون ٿا ماني اسان جي آڏو آ. هي منهنجي ڌيء وڏي انمول.